نه بابا. اشرف، اشرف. از چند دیر بوده اینجی؟ یاره، تقریبا یک سال شد حوالدار میره. یک سال، یک سال. یک سال شد اینجی تقریبا. مرش لاعلاج شده. خب. این سر مرش کریم زده، یک دفعه برده صفایی، یک دفعه برده اونا را. خب، باز دوباره جور شده آمده بس. ولی باز خوبتر آره. مردم ما هم علاج کردیم، علاج نمونه. چند دفعه هم ده نرفته. بیا ما تور کراچی مورم، مگر ای نمورم. نمورم چرا؟ نمورم، ما نمورم. خدا وجه شیه دیگه. کراچی مردم میگه ما بور، علاج نه، نه. رشته‌دار نداره؟ نه، هیچ کس نداره. ای دم امامباره کلان بوده، گون از اونجا ایر بور کده. جواب داده. امامباره هم ماشاءالله خود معلوم. چی رقم آدم جای گرفت. خب. منده متر. ها، نو جای شد. ملا نادر که استه امروز تنظیم نسل نو هزاره مغول کونه مسافرخانه تنظیم بوده، این که جای داده از خاطری که بسیار حالت از او خسته است و مریض هم است دیگه. به این که تا اونجا مومند یک تا خراب میشه دیگه. نه، ملا نادر. بس خلاص، سرپناهی باشه، گرم نرم هیچ کدام کمره باشه، دیگه چی می‌خوای؟ تشناب هم نزدیک. نه، نه، زیاد بار نکنه. منی ویڈیو ما بس. یعنی اینا این اتاق از توی دیگه، خوب صاف نگاه کو، خب؟ این اتاق. تا نان چی؟ خوب گرم نرم، خب؟ برو دو دانه بالشت، دو بالشت، پس دو بالشت، پس پشتون. دو بالشت تو مست، خب؟ سه چهار لیاف تای است، سه چهار کمبل بالا، خو؟ انشالله یخ نمونه، خو؟ گیس هم پیدا منی برای تو. اینجا یخ نمونه تور انشالله. آن تا به چای، نان تمام تا ملاو میشه تور، خو؟ آن مو از تو احوال می‌گیرین. خوب قرار گرم نرم، خو؟ آچم دل تو خواست برو برو، دل تو خواست همینجا خاو کو، خو؟ یعنی انشالله یعنی اتاق از توی دیگه، خو؟ آن، آن. بس دعا کنه، فقط دعا ملا. خداوند عالم به دنیا و آخرت خرد و بزرگ، پیر و جوان، کته و ریزه، همه سره خدا خیر شده، انشاءالله اجر شده به دنیا و آخرت بیدی همه ایتان. خدا نگهبان همه ایتان باشه. الهی آمین. خدا ترم صحت و تندرستی بیدیه. انشاءالله تر موبری پیش ڈاکٹر هم موبری، خو؟ انشاءالله. آن، سیزن میزن، آن، آن. اینا قرار خاو کو. این پالوی زی کمره تشنابه، خو؟ پالوی زی کمره تشنابه. ای ترانه تک رفت تشنابه. بستراس. آن، آن. بس قرار اینال خاو کو. تشنابه مجی رفتو، ام دوی، ام خود تو موری مای، صحیح؟ دیگه گوش دکاش مو از تو احوال می‌گیری، صحیح؟ آن، مو از تو احوال می‌گیری، گوش دکا. آل چای رایی کن مخری؟ چای مخری؟ دیگه عذاب مونه، دیگه عذاب مونه. بس خوبه. خدا حافظ دیگه، خدا نگهدار. اگر کار شد مو حاضر، خو؟ صحیح، جور باش. بسم الله الرحمن الرحیم. تنظیم 99 هزاره مغول که د روزی که تاسیس شده، یک از بنیادی ضرورتای مردم که د منی زو بخش فلاحی بوده. سماجی کار. سماجی کار، باید مردم رو کمک و مدد کنه. باز قد مرور زمان تنظیم امی کفن دفن موکد، بی‌وارثا را غسل می‌داد و مریضایی که د اسپتال بیکس بودن، اونا تداوی موکدن. دیگه د کارای خیریه بسیار زیاد فعال بودن. باز قد وقت قاطی قاطی باز تنظیم د بخش شعبه ایجوکیشن زیاد فعال شده و بخش فلاحی د خیال از ما کم زر توجه شی زود یک طرف شد. باز آلی مو همیتر قصد کده اول از خدا را که د ای بخش که ضرورت مردم زیاد است و مردم د ای بسیار کمبوتیان محسوس مونه، انشاءالله مو کوشش مونی که امی نفریایی که ضرورت کمک دره، مدد دره که تا افتاد استه، بی‌وارث استه، از خود خو کس ندره. باز اونا ره انشاءالله مو کوشش کدی که اونا ره مو سرپرستی کنی. د قدم اول او سیاسر مو قاتی مدد کدی، بازم یک سیاسر دیگه د حاجی رحمت الله روڈ بوده، اونا ره آورده. اونا شکر بحمدالله خوب استه. بری ازو مو سایکیاٹرک ټیسټ بندوبست کدی، ډاکټر مایه اورتو، اونا نفر استه که مایه مساج میده پایای ازو ره. بس خوراکی شی شکر خوب شده، از سر بینی خو بسیار زیاد شکر خوب استه. بس امی سلسله که آلی ملا نادر که د روڈ قبرستان د تای چیزی هزاره سوسایټی از بسیار دیر گلی سولای کټ. اونجی بیچاره ای د تای برنډه بود امی یخیا. بس د ای مرحله دویم بس انشاءالله مو اور گرفته اوردی، او غریب هم د خیال از مه که از چیم خو کینسر استه، حالت شی در چندان خوب نیه. بس انشاءالله مو اورده و اورم مو بخیر کوشش مونی که علاج معالجه ازو رم کنی، تداوی ام کنی و ضرورت موشه که مو باید د سنار پیش ډاکټر ببری که اوره شاید یک کیموتراپی کنه یا کرنٹ بزنه اونا ره بخیره. یک بیکس آدم استه بسیار که دلی تمام باید بری ازو بسوزه، حتما دلی مردم از مو موسوزه، خودون مو د بلی ازو دل از مو موسوزه. دیگه معاشره زنده باید که چیز باشه، از غریب خبر باشه، از بیچاره خبر باشه، از مسکین خبر باشه، از تا افتاد خبر باشه. دیگه معاشره قد امی رقم هی شده می‌تونه که باید مو اونا دستگیری کنی، کمک کنی، مدد کنی. دیگه پس مو گفته می‌تونی که معاشره یک معاشره که حیات د منه زندگی وجود از اونا استه، معاشره زنده استه، معاشره غریب خو خیال شی مونه، معاشره بیکس خو خیال شی مونه. انشاءالله مو توجه از مو د ای رقم د طرف ازینا انشاءالله استه و چند کیسای دیگه هم منه مردم استه که اونا ضرورت کمک و ضرورت مدد دره. دیگه فقط مو از مردم خو تقاضا امی ره مونی که مردم باید قد ازمو قاتی انشاءالله د ای زمین همکاری کنه و مو انشاءالله خدمت ازی مردم خو، خدمت قوم خو کده موری، یاری خداوند عالم و د تعاون مردم از خود. دیگه الان از بابت مستقبل ازینا که است شمو چی میگین؟ حالا اینا که است همینجی مومنه یا نه شمو د پیش یگو کس موبرین پیش ډاکټر، دیگه چی لایحه عمل شمو جور کدین از بابت ازینا؟ که است، بری ملا نادر که است، ای چیمای ازی کینسر است، از بسیار دیر د خیال بیخی شاید اسټیج ازی بیخی چی شده. بهرحال ضرورت داره که باید مو کمک کنی. دیگه انشاءالله ایر مو د مرحله اول د سنار مو پیش ډاکټر ایر مو موبری. خب. و امکان داره که اونا داخل هم کنه، داخل مونه انشاءالله مو امی تمام چیزای ازی ره که است بندوبست ازی ره مو د ذمه خو. شکر الحمدلله مو ورکرای خوب خوب دره که مو د تعاون و همکاری از اونا ای کارا ره مو می‌تونی. دیگه ای سیاسر که شمو اینجا اوردین، دیگه اینا از خود خو اگو وارث چیز میزه نداره، هیچ چیز نداره، اگو شناخته، اگو رشته دار، اگو قومی؟ نه، نه، یگو کس تا هنوز قد ازمو ایتر رابطه نکده که خو، که مو رشته دار باشه یا بچیش باشه یا یگو کس. البته موگه که ما مادر رضا هستم و خانه از ما د خانه خو رم نشاندهی مونه، موگه ما خانه د طرف مومن آباد، مری آباد، امی جاگه ره موگه که نشاندهی مونه که فلان جای خانه از ما است، ما مادر رضایم. دیگه از او ټایم که شمو ایره اینجا اوردین، دیگه چی تبدیلی شمو محسوس مونی منه صحت ازینا، منه دیگه از او یخی که اینا از روڈ بال شده اوردین شمو، دیگه چی تبدیلی امده منه ازینا؟ تبدیلی منه ازی که او امو جای خو ره البته میس موکد که ما باید بلی تړه موبودم. بس خوراک ازی امو دیو بودک یا چپس بودک، لیز که نام خو. نه، نه. مگر حالی شکر از مو ورکرای مو دو ټایم نان ازی ره از خانه میرن، نان چاشت، نان شاو شی. خب. بس امی صبحگاه چای که است، چای سیاه موخوره، تلخ موخوره. خب. باز اینجی چند سیاسرا استه که او ماشاءالله فزیوتراپیست استه، اونا ماین پای ازی ره مالش مونن. خب. د هر روز تقریبا مایه پای ازی ره مالش مونن. 1000، 2000 پای خو تا افتاد بود، منده بود، حرکت گشته نمی‌تونست. مگر حالی امیه که پای خو تا یک حد دراز مونه. از سر گینه که د خوب شده، بس اونو د هفته د هفته ایر مو غسل میدی. استه سیاسرا اونا غریب چی مونه، بس ماشاءالله از سر گاه بسیار خوب استه. بس د صبح روز که استه فرش استه، خوبه. بس بیگاه روز که شد اوقات شی تلخ موشه. صبح روز که میشه موگه چطوری خاله، موگه شکر بسیار خوب استم، دعا مونه. بس بیگاه روز که استه بس شکایت مونه. مگر انشاءالله مو امید دره که امی رقم که مو تداوی کده بوری انشاءالله ای خوبتر شده موره. خب، بسیار خوب. دیگه که اگر کدام پیغام بلده ازی مردم اگر دارین شمو؟ پیغام از مو، پیغام تر خو نیه که ما چی پیغام میدم. مو خو نفر بسیار ادنای ازی مردم استه. فقط امی رقم موگه که مردم باید هوش شی طرف ازی بیچاره شی باشه. د همسایه شی. مو د منی تنظیم کسته پیش از مو ایتر کیسای عجیب و غریب مایه. ای مردم بسیار معاشی مسائل داره. بالکل بسیار غریب است، ناجور است. حالی مثلاً یک نفر آمده بوده که شوهر از ما هر دو گردیش فیل است، و شمو قسم خاطی همکاری کنی. بس مو اور گرفته پیش داکتر نوروز بردی. دیگه ایتر آدما بسیار زیاد است و اینا هم بسیار کم از اینا که دادرسیش که آواز خو دزمو میرسن، تنظیم مایه، لیکن اکثرش خونه مایه دیگه. او باید امو مردمی که دار زندگی نه، اونا اوشی طرف همسایش بشه، طرف غریب شی، دمو عاقل شی، نفری عقل است که غریب هستن، بیچاره هستن، ناجور درن. دیگه اونا باید امو محله والا کوشش کنن که ازنا خاطی دادرسی کنن. نفرایی که صاحب ثروت است، صاحب پول است، اونا باید کوشش کنن که ازنا خاطی مدد کنن. باز انشاءالله شده می‌تنه که مردم قد اجتماع خاطی باید زندگی کنی. نه، بالکل، ای خو نموشه که مطلب یک اداره یا دو اداره ایتر کارای خیریه ره انجام بده. مو از جامعه، از سوسایتی باید که امزو غریب خو باید خبر باشی. ای خو منی قرآن هم مور گفته، او که بلده زیارت موری، بلده کربلا بوری یا حج بوری، ده هر جای که بوری، مطلب منی ازو بنیادی امو چیزایش که سنمیه که تو باید که از همسایه خبر باشی. بس از جامعه باید که مو امی چیزا را درک کنی که بھئی امی غریب را کمکش کنی. اگر مطلب اونا ال خو نموشه که هر کس مو منی ویدیو شی جور کنی، نه. بعضی سفید پوشای مردم، ویدیو مزی خاطر مو جور منی که بھئی مو مجبور موشی که مردم نشو بده که اینی حال است. حالانکه باید که مردم اینا ویدیو جور نشنه که هر کس امو تاشه تاشه خدمت ازنا ره، کمک ازنا ره باید که مو فرض از مو از جامعه امیتر موشه. ایتر نیه که اداره خو کار خو مونه، مگر از جامعه مو منی امزی جامعه زندگی تیر منی، باید که هر فرد امو کردار خو ادا کنه باید. بسم الله الرحمن الرحیم. مو خو آلی امی عید را کده که قد امزی پسمانده، قد امزی بیکسای خو مطلب شروع هم مو موکدی، د بین باز یک چند دیر وقفه آمد دیگه. اینالی باز مو کارای شروع کده. امید به خدا دیگه مو از مردم هم امی ره درخواست مونه که امو کس امیتر بی سهارا است دیگه است، قد از مو کانتکت کنه، از مو انشاءالله هر چی تنیسته قد مو بالکل. قد مردم مونی، قد امزو بی سهارا، قد ناجورای دیگه بی کسا است. در مثل امروز ملا ابراهیم نادر، ملا نادر. ملا نادر را از یخی، مطلب شوک صبح را د یخی مومنده. نه، بسیار. رفتی آوردی به رضای خدا همینجا کمره داده شره، نان آو شره داده. امید به خدا دیگه، خدا قد مطلب مدد کنه و انشاءالله همی سلسله جاری مینه. سلسله جاری مینه. دیگه در آینده شمو چی لایحه عمل داری؟ می‌خوای چی کار کنی دزی که مطلب لا بهتر شونه امی کارایی که این بهتر د ای صورت موشنه که قوم همکاری کنه. مطلب مو یک جای جور کنی برای امزی بی سهارا مردم، یک اونجی استاف داشته باشد که اونا ره سنبال کنه، داکتر داشته باشد، یکی تر یک چیز جور شنه که منی ازو هر چیز باشه، داکتر باشه، علاج ازنا ره کنه، سنبال بیتنه دیگه. یک اداره، یک ایتر. حالی اینجی خو اسکول، تنظیم خو تمام شی کمرایش از اسکول دیگه. اینجی مو اوتر جای نداره که اینا ره اینجی اشته بیتنه. فی الحال خو تمپرری اشته یک دو سه دنه ره. ازی بعد هم امید به خدا. خب. دیگه چی پیغام داری بلده مردم شما آخر؟ از مردم خو مو امی ره، مردم خو موگه که قد از مو همکاری کنه. امی یگو کار موشنه، مطلب مو کوی مونی دیگه مونی بخش یگو کار موشنه، یگو دیگه قد از مو امیتر همکاری کنه دیگه. دیگه چی می‌تونه؟ نه، در رابطه باشه همیشه امی رقم، مطلب یعنی مسائل خو امی رقم شه، اگو ضرورتمند باشه شمو ره اطلاع بده، خبر کنه. اگر از بخش از خود خو اگو رقم کمک می‌تنه، خو لا خوب است، ذاتی کمک کنه. باید ای فرض تمام است بس. بالکل. تنظیم نیست. بالکل، بالکل. از انسان باید که مو امی چیزا ره توخ کنه. بالکل صحیح، تشکر.